امروز 4 فوریه است و شما در پخش مستقیم برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. شعله گلخوجه هستم. سلام. در 15 دقیقه دیگر اطراف این موضوع صحبت میکنیم. روسیه به تاجیکستان صدها عدد وسایل تشخیصی ویروس نوی چینی را فرستاد. شماره آنهایی که تحت معاینه پزشکان تاجیک قرار دارند افزایش می‌یابد. دادگاه عالی تاجیکستان میگوید برای دست داشتن در آشوب‌های دو زندان 60 نفر جزا گرفتند. حکم سودی عالی قبول گردید و آنها با مهلت‌های گوناگون از آزادی محروم کرده شدند. جگر به جگربندان و یا قصه دو مادری که برای نجات جون دخترانشان به فرزندان همدیگر پاره از جگر خود را تحفه کردند. ما 5 سال عذاب بوده، قطعی بوده. نمیدونستیم که در جای خیلی جویه. دختر ما قریبه دست نگید. مقامات در چین اعتراف نمودند که در واکنش دولت به ویروس نو کمبودی و نارسایی ها وجود دارد. ویروس مرگاور راههای نفس الکی جان صدها نفر را گرفت. روسیه اعلام کرد شروع از امروز خارجی هایی را که توسط هواپیما میخواهند به این کشور سفر کنند به خاکش راه نمیدهد. روز گذشته تاجیکستان از روسیه 2000 عدد وسایل تشخیصی ویروس نو را دسترس کرد. حالا در کشور نزدیک 400 نفر تحت کرانتین قرار دارند. درباره ویروس نو خطرناک چی را باید دانست؟ از طایری سفر میشنویم. ویروس را ماه دکبر در ووهان چین تشخیص کردند. سبب گلودرد و سرفه سبک یا التهاب سختی شوش می شود. ویروس بیشتر از 20,000 کس را در چین و 23 کشور دیگر بیمار کرد. 425 نفر را کشت. ویروس نو مثل ویروس سارس است که سال 2003 در چین پیدا شد. این بیماری راههای نفس به 8,000 نفر سرایت کرد. جان 774 کس دیگر را گرفت. در مقایسه با سارس بیماری نو چندان مرگاور نیست ولی با سرعت زیاد پهن می شود. خود زکام عادی و موسمی به گفته سازمان جهانی تندرستی سالانه 500,000 نفر را می کشد. سببش این است که وسیع پهن می شود. همچون مقام رسمی من بیشتر از زکام می ترسم نه از ویروس نو. آن گونه که ما می دانیم گسترش بیماری در اروپا کم است. امکان گرفتن واکسن بر ضد زکام هست ولی کسی نمی گیرد. ویروس نو به خصوص برای پیرانسالان و گرفتاران بیماری‌های جدی کشنده است. بسیاری طبیبان میگویند نقاب برای محافظت انسان‌های صحت چندان کمک نمی‌کند. برای همین توصیه می‌دهند که برایتان دست نزنید، دستانتان را بشویید و به بیماران بسیار نزدیک نشوید. پوشیدن نقاب را به طبیبان و گرفتاران توصیه می‌دهند. حالا هیچ واکسنی به ضد ویروس نو وجود ندارد، اما سازمان جهانی تندرستی برای معالجه و تحقیق بیماری کار میکند. اول اینکه یگان چاره برای سیاحت و تجارت بین المللی مداخله کند اندیشیدن لازم نیست. دوم باید به کشورهای خدمات تندرستیشان ضعیف کمک کنیم. سوم باید ساختن واکسن، معالجه و تشخیص را سرعت بخشیم. پیوند سراسری ما ضعف در برابر خروج این بیماری است. عین زمان توانایی به همتای ماست. دادگاه عالی تاجیکستان از محاکمه 30 نفر زندانی با گمان آمادگی به آشوب در یک محبس خبر داد. در این باره دیروز رئیس دادگاه عالی ضمن نشست مطبوعاتی سخن گفت. به قول مقامات نقشه آشوب ماه ایونی سال گذشته آشکار شده است. در عین زمان 10 نفر دیگر برای تشکیل و اشتراک در عصیان‌های دو زندان جزا گرفتند. امردین اولیموف موضوع را ادامه می‌دهد. دادگاه عالی تاجیکستان میگوید برای دست داشتن در آشوب‌ها در زندان‌های خوجند و وحدت 60 نفر جزا گرفتند. آشوب در زندان وحدت ماه می سال 2019 و در زندان خوجند نوامبر سال 2018 سر زد. سال گذشته از جانب سودی عالی 2 پرونده جنایتی وابسته به آشوب در مؤسسه اصلاحی شهر خوجند و مؤسسه اصلاحی شهر وحدت مورد بررسی قرار گرفت و نسبت شخصانی که در تشکیل کردن این بی‌ترتیبی ها و دیگر جنایت های وزنی دست داشتند حکم سودی عالی قبول گردید و آنها با مهلت های گوناگون از آزادی محروم کرده شدند.
شیر محمدی شاهیان همچنین گفت افرادی که برای آمادگی به آشوب در یکی از زندانهای دوشنبه دستگیر شدند منتظر حکم دادگاه می باشند. پرونده سیوم وابسته به تیاری برای صادر نمودن برای تشکیل کردن آشوب در مؤسسه اصلاحی رقم 1 است. شهر دوشنبه به رقم 1 و رقم 1 شهر دوشنبه در سودی عالی مورد بررسی قرار دارد. در دو آشوب در زندانهای شهر خوجند و وحدت بیش از 50 نفر کشته شدند. مقامات هر دو آشوب را کار دست جنگجویان داعش دانستند و این گروه نیز مسئولیت را پذیرفت. نزدیکان افراد محکوم شده به اشتراک در آشوب زندان وحدت گفتند همشون گریه دارن که اوچه ما گناه نداریم. برای چی فقط 400 تا یکوی گناهکار حساب کردیم بچه‌ام. این اروی عدالت نه. این بچه چه همش گمراه شدگی. اینو همش پشیمون، سخت پشیمون. یکمی مراتب خطا کردن. بیوای نه بیگناه نیستن. من گناهاشون به صادر میشم. همین جنگ شده جنگ دا نیست. تا استاد و چه میگم ملی سوختی بجو بودیم. نمیدونم چه با یوری جو وردیان که نوزی هممون خیلی هول دوخی. شکایت اعتراضاتی که با پرونده ها میشود از جانب بخش‌های داخلداری سودی عالی مورد بررسی جدی قرار داده میشود و از این زیادتر من معلومات دادن نمیتونم چون که این پرونده های جنایتی از طرف در مرافعهای پوشیده سودی مورد بررسی قرار گرفتند. به گفته مقامات اکثر محبوسانی که به اشتراک در آشوب زندان وحدت گناهکار دانسته شدند آنهایی هستند که با گناه افراطگرایی و زرخریدی پس پنجره رفتند، اما نه همه به گفته مقامات باور دارند و سازمان‌های حامی حقوق و تعدادی از محبوسان گفتند که بدرفتاری با محبوسان و شرایط بد نگهداری میتوانست سبب آشوب و خونریزی در زندان‌های خوجند و وحدت شود. بینندگان عزیز، در پیشرو انتخابات پارلمانی تاجیکستان رادیو آزادی نخستین بحث را با رهبران و نمایندگان 7 حزب سیاسی تاجیکستان تشکیل نمود. دبات را روز 6 فوریه در آزادی ویدیو یوتیوب و سامانه‌های رادیو آزادی تماشا کنید. شما بگید که شفاف نمیگذرد. برای چی شفاف نمیگذرد؟ یگان دولت، یگان حکومت با کمیسیون انتخاباتی دخالت کردنش لازم نیست. کمبودی که در انتخابات 2015 بود بسیار دشوار است که این کمبودی تکرار شود. حزب کمونیست تاجیکستان این مسئله رو میگن که در برنامه جو کردگی بیش از اون ساختن کارخانه‌های صنعتی، یعنی کارخانه‌های خرد. ما اکنون با استقلالیت انرژتیکی دست یافته ایستاده‌ایم. آنها هدف‌های سیاسی خود را دارند. ما هم هدف‌های سیاسی خود را داریم. منظومه شرکت تاجیکستان خود انتخاب می‌کند که کدام حزب امروز علنی‌تر است. قصه دو مادری را که حالا با شما نقل میکنیم میتواند داستان خوبی برای یک فیلم دیدنی باشد. دو مادری که برای نجات جون دخترانشان به فرزندان همدیگر پاره از جگر خود تقدیم نمودند. پزشکان میگویند این اولین تجربه تبدیل دونرها برای پیوندسازی جگر در تاجیکستان است. برای یوسفی و سرویناز روح الله در این باره بیشتر میدانند. این مادران برای زنده ماندن دختران خردسالشان پاره از جگرهای خود را نه به دختری خود بلکه به دختران همدیگر تحفه کرده‌اند. رخشانه احمدова ساکنی 39 ساله حصار مدتی طولانی برای دختر 10 ساله‌اش دونور جستجو میکرد. زیرا نه گروه خونی خودش و نه از شوهر و نزدیکانش به خون دخترش موافق نبود. ما 5 سال عذاب بودیم، قطعی بوده. نمیدونستیم که در جای خیلی جویه. دختر ما قریبه دست میدادیم. اومدیم همینجا. شناس شدیم قطعی همین خواهرمون. به من ده جگری و دختری و دادمی و دختری. از بیماری دختر 9 سالش زرنگار سنگова ساکنی 32 ساله دوشنبه بعد از آن آگاه شد که دختر خون قید کرد. پس از مراجعت طبیبان گفتند که یگانه راه نجات پیوندسازی جگرش است. در مرکز ملی پیوندسازی عضو و بافته‌های انسان به او گفتند دونوری جگر دخترش می تواند زن دیگری شود که دختر او نیز به دونور نیاز دارد. بعد مصلحت کردیم و راضی شدیم. از کمیسیون گذشتیم. راضیگی دادن. راضی شدیم کردیم.
یک مهر پیدا کردم مثل دختر خودم. бар асоси қонун дар тоҷикистон танҳо волидон ва хешовандон метавонанд барои пайвандсозии узву бофтаҳои инсон донор бошанд. истифода аз аъзои бадани афроде ки фавтидаанд роиҷ нест. бори аввал аст ки дар тоҷикистон дар маркази пайвандсозӣ 2 нафар барои наздикони якдигар донор мешаванд. вақте ки маҷбур шудем ду беморе ки донорошон ҳарчи масалан падару модару хонаводашон ягон нафари ино донор пайдо намешуд, аз сабабе ки 2 то бемор модарои ино якеш ба яки дигараш гурӯҳҳои хуншон мувофиқ шуданд ки дар тамоми дунё ин корро анҷом медиҳанд. ин бо ҳамин сабаб мо чӣ кор кардем? модари як беморро донор барои ин бемор кардем, ёзи беморе ки дар инҷо хобидааст, ва модари ин беморро барои як бемори дигар монд. табибон мегӯянд таҷрибаи иваз кардани донорҳо метавонад аз хариду фурӯши узвҳо ҷилавгирӣ кунад. ба қавли онҳо ин таҷриба ба афзоиши пайвандсозии узвҳо, таъсиси варақаи интизории донорҳо ва дар муддати кӯтоҳ пайдо кардани донор мусоидат кунад. умумӣ қариб 17 пайванди ҷигар дар 2017-2019 кардем. 125 бемории ҷарроҳии пайванди ҷигар кардем. амалиёти пайвандсозии узвҳои баданро дар тоҷикистон танҳо дар ҳамин маркази миллӣ анҷом медиҳанд ки соли 2011 таъсис ёфтааст. ҳолатҳои фавти онҳое ки ҷарроҳӣ шудаанд будааст, вале табибон мегӯянд ки муроқибати нодурусти пас аз ҷарроҳӣ сабаби аслии марги беморон будааст, на иштибоҳ дар амалиётҳо. мақомоти тоҷикистон мегӯянд дар соли 2019 воридоти бозичаҳои чинӣ ба кишвар ба таври қобили мулоҳиза кам карда шуд. дар гузашта оҷонсии тоҷик стандарт ҳазорҳо бозичаи истеҳсоли чинро аз муомилот дар бозорҳои кишвар бардошта, шумореро ҳам нобуд карда буд. тибқи санҷишҳо дар ин бозичаҳо меъёри зиёди моддаҳои зараровар ошкор гардид. афсонаи акобиршо мегӯяд феълан сокинон бо назардошти нарх ба бозичаҳои чинӣ бартарӣ медиҳанд. аксари ин бозичаҳоро аз чин оварданд. барои аксарият арзон ба ҳисоб мераванду харидор доранд. ба қавли баъзе харидорон маҳсулоти арзони чинӣ беиллат намешаванд. ин бозичаҳоро маҳсулотҳои паст чӣ мекунанд, тайёр мекунанд, баъд кӯдакода залал дорад барои саломатишон. мақомоти тоҷикистон гуфтанд ки ба далели сифати паст ва гоҳу хатарнок будани бозичаҳои чинӣ соли гузашта воридоти онро кам кардаанд. қудрат давлатзода раиси тоҷик стандарт 3 феврал дар нишасти хабарӣ гуфт воридоти бозичаҳои кӯдакона 2 маротиба кам шудааст. аз ҷумҳурии халқи хеле бениҳоят кам шудагӣ аст ин чиз, яъне ки зери назорат ҷиддӣ қарор дорад, чунки баъмон чӣ мегӯям дар вақти ташхисҳо муайян шуд ки мо ба регламентҳои стандартҳо ва регламентҳои техникӣ ҷавобгӯ набуданд ва мо дар якҷоягӣ бо кормандони нозорати савдои агентии тоҷик стандарт кӯшиш кардем ки аминат пешгирӣ кунем. албатта ман гуфтам ки дар соли 2019 115 тонна кам шуд нисбати солҳои қаблӣ. айни замон ба қавли давлатзода ба роҳ мондани истеҳсоли бозичаҳо дар дохил аз ҷумла вилояти суғд ба коҳиши воридоти бозичаҳои чинӣ мусоидат кардааст. ясмина як харидори дар маркази тиҷоратии садбарг гуфт аз лиҳози нарху сифат барои сокинони тоҷикистон бозичаҳои сохти чинӣ қобили қабул аст. агар ман шавад аз дигар ҷо мебиёранд қиматтар мешавад, мо харида наметавонем. фурӯши бозича дар тоҷикистон барои тоҷирон аксаран судманд будааст. ба далели набуди истеҳсоли дохилӣ бозичаҳоро аксаран аз чин ворид мекунанд. мақомот дар гузашта гуфтанд дар таркиби бозичаҳои чинӣ баъзан моддаҳои кимиёвиро ошкор карданд ки метавонанд кӯдаконро ба бемориҳои хатарнок гирифтор намоянд. ин гузориши охири барномаи имрӯз буд. ташаккур аз якояки шумо барои ҳамроҳӣ ва то мулоқоти навбатӣ. бинандагони азиз, шумо метавонед роҳат хабарҳои тозаро аз вебсайти радиои озодӣ бихонед зери нишони www.ozodi.org. гузоришҳои рӯз ва ҷолиб дар озодӣ видео канали махсуси мо дар YouTube чун ҳамеша гузошта мешавад ва фаромӯш накунед азизон. субҳи барвақт ман шуморо фардо дар навиди бомдодӣ мунтазир мемонам. то фардо, худо нигаҳдорад.